सारी मेरा दीन के फादर कबूल करना चाहता नाने के रोडे जो बन गई है सैयदना इमाम हुसैन ने दुआ फरमाई जिससे आपने दुआ फरमाई दुआ के हाथ उठा कर नाने के अलविदा करे फरमाया नाना ओ वखान जे वक्त के अंदर तुसासा मौजूद दुनिया में मौजूद हासे अल्लाह जाने नाना कोला इस्लाम हो गया इस्लाम हो तो बाद आज इमाम हुसैन को इम्तिहान आकर फरमाया नाना आज तुम्हारे दरबार आखिरी तुम्हारी मजार से आखिरी मुलाकात यानी हारा आ गए मैं तुम्हारे करीब इजाजत करूंगा वल बदली हो सकते अगर मेरी जिंदगी के हारा बाकी हो सकता मैं मरना था अगर ये हारा मुक्त देनी खत्म हो गया जैसे कि हम लगे लगे पता नहीं लेना कूफा वाले क्या करेंगे मजदूर आप नाल अब और कबीलाल मदीनाल तैयारी कर के जिसने कूफा वाला धीरे चल गए वेदिया उसके अंदर अब बड़े मुस्कुराता दिया गया बड़े परेशानी आए क्यों ये मुस्कुराता नाल और सामने जिसने वेदिया आखिर दे रोल कुछ लोग इमाम हुसैन जिस चेहरा को उस पर जाने का तना के करीब पहुंचे नहीं पूछना नहीं यार एक ही जगह है उन्हें सामने वाले ने कहा ए इमाम हुसैन ये वो करबला समझाने सामने तेरा प्यार करते रवाया मैं देख ले करबला बड़ी मुसीबत वाली जगह दुखे वाली जगह हुई है रवाया मैं तेरे अपने नाल मस्तूरात दिन के आया छोटे छोटे लाल दिन के नाल आया हज़रत इमाम हुसैन जिसने उठा गए करबला के मैदान के करीब है मैदान करबला के करीब आ गए पहले नाम अपने मस्तूरात से कबील हारिजा और जिस टाइम से कबील हारिजे और सारे मस्तूरात को अमल फरमाओ पहले नाम शुरू की गए जिस टाइम कहने लगे पहले नाम को दाव पहले नाम अंदर मस्तूरात बनाए गए और करवाए गए नौकरी बनाए गए सब जगह लगाए गए कच्चे ठीक लगाए गए काम तो बात दोस्तों नौकरी दिखाने ना तो आपके हम मस्तूरात भी आते हैं आपको करबला के मैदान के अंदर सैयदना इमाम हुसैन जिसने आपको करबला के मैदान के अंदर पहले नमाज के पहले नमाज करते हुए इमाम हुसैन ने वक्त के रब्बी बारगाह के अंदर सर सजदे के अंदर किए सर सजदे के अंदर रखे भगवान फर्ज अदा करते हामी सुभान अल्लाह इतनी मुसीबत के अंदर बना चले आगे नमाज नसीब नहीं बंदा की मार थी नमाज छोड़ दे बंदे गुजरा से नमाज छोड़ी दे मैं तेरे कने पूछना चाहता सैयदना इमाम हुसैन तेरी अजमत के शान वाले तेरे चोरे जन्नत के छोड़ने हम इमाम हुसैन कहते हम ओ अबू हफ्ती वाला ओ शान वाला बड़े मकाम वाला इमाम हुसैन जना करबला के मैदान के अंदर वही कहते पहले नमाज के पहले नमाज के बाद नमाज का टाइम जो हो जाए सैयदना इमाम हुसैन ने अल्लाह ताला ने फर्ज अदा किए सुभान अल्लाह फर्ज अदा हो गया वो वक्त बाद वाले कूफी सारे इकट्ठे कूफा वाले फौजन इकट्ठे कर दिया अब ये सारा मसला ठीक है जब करनी है जब के हिसाब नाल करिए नवाज़े रसूल नबी सल्लल्लाहु को नवाज़े जिस ट्रेनिंग नीचे वो चल रही आता थी फरमाया इमाम हुसैन ने फरमाया मैं झगड़ा नहीं करना चाहूंगा उन्हें कूफा वाले के इमाम हुसैन को फैला देवानी होई ने कर सारी तैयार थी वन वराती गाल कहना करे सो सारे नजर से आवन वराती गाल कहना करे सो इमाम हुसैन ने फरमाया यजीदियो ओ कूफा वाले तो कुहे पता कूफा वाले तो कुहे पता ए नासे रसूल अब जरा नबी सोए उठे थे साथी करेंगे सेवा करेंगे आप तीन
کوئی چھوڑ سکتا مصیبت برداشت کرے سی دکھ برداشت کرے سی دکھ برداشت کرنے تو بعد اناس رسول ابو سارے مصیبت برداشت کرے سی کوفہ والے ہاتھ چھہت پا کے بیعت کرنا کرے سی سبحان اللہ حضرت امام حسین جی تھا جو میں کو پہلے دسایا یار میں جب کرم نہیں آیا میں آیا نانے دے دین کو بچاؤں دی خاطر میں آیا دین بچاؤں دی خاطر ہے کہ ہو چلی جاتے آگئی تو دین بچ نہیں سکتا لوگوں ہو چلے ویلے حضرت امام حسین نے بیٹھے او سالم مدود انجلے کوفہ والے جنگ کرن دے راجے دے نال جنہ تیار تھے سیدہ دے ہوئی میں کرو مہربانی کرو میں جنگ لڑا نہیں آیا میں آیا نانے دے دین کو بچاؤں دی خاطر نانے دے دین کو ثبوت دیون دی خاطر آیا اور توالی مدی جو کرو انہیں کے کہنا اگر سارے ہاتھ سے چھت پا کے بیعت کریں تیری مرضی چالو کریں تیری مرضی سیدہ بول بیعت کہنا میرے نام مستورات نامے میں 6 مہینے دا چھوٹا لامی نال گھر دے آیا پھر اپنا بھی پھیل کے مانا لے میں جان گئی بات نال نہیں آیا میں اترایا ہی خاطر نامے دے دین کو بچاؤں دی خاطر آیا سبحان اللہ دین کو بچاؤں دی خاطر کہ انہیں جڑا جواب دیتے انہیں کہ کہنا کہ ہی حساب لال آئی تو اللہ پواری ساری جنگ تیز تھی اس وقت شہرہ دے اشرفنی خاتم آل محمد دے اشرفنی خاتم آل محمد دے ساری جنتے جان حسین اتنے قتل گرا سب راہ خدا نائب ہوئے سام حسین وہی آگے اسا دنیا کو جڑا پڑھیا قرآن حسین اسا سنی کفن دے لکھوے سو سلطین امام حسین سبحان اللہ دوستو میرے بزرگوں واجب الاحترام ہو امتحان عام امتحان نہ بڑا امتحان جنہیں بارے شہر کلام چاہتے تو آپ کو دسانا چاہنا امام حسین کیے جن بہادری رکھیے شہر ہی کا دسانا سے سمجھ آئے بندے کو سمجھ آیا اسی ایسا سنی خاتم آل محمد دے یہ ساری جنتے جان حسین اتنے قتل گرا سب راہ خدا اجل نیاد ہوئے سال حسین اسا سنی کفن دے لکھوے سو سارا دین امام حسین سبحان اللہ اسا سنیا کو جڑا پہیا قرآن حسین اسا سنی کفن دے لکھوے سو سارا دین امام حسین سبحان اللہ حضرت امام حسین نے اسی میں کہنے خیمہ لایا جیلے خیمہ لائے حکمات کی محلت ہوں گے فرمایا صوفہ والو اگر محلت دیئے دیں گے والے یہ تو اگر زیادہ ٹائم دیئے دیں گے حکمات کی محلت دے دو تاکہ ماں پہ رب کو منا گھنا ماں پہ رب کو ذکر گھنا ماں پہ رب کو مناو خدا کو جرا سارا کچھ میں رب کو منگے میں مد گھنا میں تو پتہ چل گے تو میں کربلا کے میدان میں چلایا میں سارے فکر کے شہید کرانا دے ارادے دلال ارادہ نہا کر جس میں وہ تیار کوفہ والے کی دے فرمایا فرمائی نے کہنا چھلسا ماری نواز رسولہ نارے محمد مجھے دکاؤں گا رہا نارے محمد مجھے لوٹے سہر کرنا رہا جس ممت رسول رہنا اس ممت ہوتے میں حسین گناہ بڑھانا فرمایا میرے جسم جنت پاک حکونے
میں سکون دی تفصیل دکھانا چاہنا جب تک پتہ نہ بنے میں یہ کچھ ایک رات دی مہلت دے دوں تاکہ میں سب سے دے چلا کہیں کہ اس بے نیاز رب کو منا گنا انہیں نماز پڑھا قرآن پڑھا تاکہ آخری ملاقات آخری وقت دے اندر میں نماز کا لطف حاصل کرنا میں قرآن کا لطف حاصل کرنا میں تمہارے کنے پوچھنا چاہنا مسلمانوں نبی دے دیوانے تیرے گھر قرآن آتے رمضان نصیب نہیں تھی وہ قرآن گھر چلاتے تلاوت نصیب نہیں تھی اب کربلا دا تائی جس میں گئے کربلا دے میدان دے چلائے کہیں دیا دے او کوفہ والیو ہجرا دی مولت میں بنے دے وہ میں تاکہ نماز دا لطف حاصل کرنا اور اب قرآن کو چاہتے قرآن دے منظر پر کہیں سینہ اپنا پاؤ ہوگا جس میرے کاری قرآن میں اللہ تعالیٰ دے قرآن کو چاہتے عیسیٰ دی نماز پڑھ کرے جانا دے قرآن کی تلاوت مستور آزاد آپ کربلا دے خیلی زندگائی کریں گے قرآن کی تلاوت دے چھپ کریں گے تاری علیحدہ بائے کریں گے اب زمین دو تبائے کریں گے تکتی زمین کرنی کرو سوئے بڑی کرنیے اب قرآن کا کاری تبائے کریں گے اللہ تعالیٰ دے قرآن کی تلاوت دے چھپ کریں گے سوال اللہ دے قرآن کو پڑھئے اور جسم اللہ دے قرآن کو پڑھئے سے آواز دیا کر دیا دیئے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین اللہ تعالیٰ نے سورہ قرآن دی کاری تلاوت کی دیئے تلاوت کریں جو بات ہم ساری رات تھی گئی اللہ تعالیٰ نے قرآن دی تلاوت میں تھا کرے دے قرآن دا کاری وہ قرآن دا کاری مستورات کرے دے قرآن میں تھا کر دے اب امام حسین نے دعائیں کرے دے رب کریم دی دعا کرا دے اندر اکھر دے تو آس ہوئے وہ قرآن دا کاری رونا میں تھیادہ بیٹھے میرا بے نیاز ربا میں نامے کرے سن کے آیا ہم میں گناہ لے آکھا میرا اور مجھے دسات تھی مالا امام حسین تیرے تے دکھ سے برداشت کرے سے اسی طرح سے برداشت کرے سے ہمارا نانا چلا کوئی سبب تو سنے تے گیو اگر برات میں کام دے تمہارا نواسا کیا دیتے اور چلے میرے نواسا کربلا میں کام دے دیتے مزدورات نہ میرا اب تجھے تیاری کر کے جوان آئے سارے میرے ماں کے گھر کو سارے گھٹانے ماں دیتے ہیں گھر سارا بیرم تھی کہ جو کربلا میں جانے چاہے جنا کربلا میں جانے چاہے کربلا میں میدان کے اندر آ گئے جیسا میں پانی کم کر دیتے ساتھ محرے کو پانی بند تھے اب آٹھ کو پانی بند نو کو پانی بند رہا کو سارے سارے جو اللہ کی ادا کی خاطر خدانے لے کریں تھے آخری دم چلے گیا پرنگالی ربط تھے رب اتنا کا کیا دے اللہ میرا بے نیاز رہتا ہے میرے کریے خدا نے ہمیں اللہ میرے کریے خیر خدا قبول کیا فرما او جس میں امام حسین پانی بند دیا سات محرم جس میں پانی بند کی بولے اٹھانا کی کام کی مدی چیلے نہ پانی لیے جنہیں چھوٹے چھوٹے بار گرمی کے موسم دے اندر آگوٹ سامنے پہن پیاسے پہن بھوکے پہن نہ کوئی پیاس نہ پوچھے نہ کوئی ایک نہ پوچھنا آئے اب اللہ تعالیٰ نے امتحان جو ہے اتر میں کرے تو نے قرآن کی تلاوت کی دیئے تھے اپنے سریلے گھلے تھے کھلے گئی سبحان اللہ ایک تلاوت پانی نہ ملے کہ ہوش دھیرے لے آئے ایک دیگے پانی نہ ملے کہ ہوش دھیرے سے ہوش نہیں ہونا لیکن اترے دنیا مسلسل سات کو پانی بانتے آٹھ کو پانی بانتے چھوٹا بچہ کھیٹی والا جن لب سوکھ گئے جن خاطر پانی بھرنگا سی اللہ کو بھیجے جن میرا کی آواز کو بھیجے نے مستورات سب کے آگے چاچا مہربانی فرما چاہ ہوئی کر تو خود پانی نے گھینا سارے مظلوم کو کیا سبحان اللہ چھوٹا بچے ہیں لیکن ہم نے پانی سوکھ گئی ہے جے گناہ پانی لیا نہ کوئی انسان لیے جے
बच्चे दे अल्लाह को सुखे राजी किया उसने घोड़े धोते रहता है घोड़े पे बैठ रहे थे आपको चारों तरफ सारे के सारे कूफा वाले अपने आप को सारे लोग करते जाकर खड़े पीछे करे घटना की चारा कराई रास्ता बंद था हजरत गाजी अब्बास के वेले घोड़े धोते सवार ठीक करे थे घोड़ा दौड़ाए घोड़ा दौड़ने दौड़ने आप दरिया धोते पहुंच गए जिसने दरिया पे पहुंचे पहुंचने के बाद पानी की मस्कीदा भरिए पानी का मस्कीदा भरने तो बाद पानी चाह करे थे सामने कूफा वाले नीचे गाजी पानी खींची दे रहे आप उन्हें बताने के लिए सी उन्होंने सारा बनाए वो मस्कीदा तुम्हारे जरा के तीर मारा तो आपको तीर इतना तीर मारा आपको हजरत गाजी अब्बास को तीर लग गए लेकिन मस्कीदा जरा पानी वाला को तीर लगे पानी नीचे पानी खत्म हो गए गाजी जिसमें खाने के करीब है जिसमें खाने के करीब आया सारे मजदूर पानी में मिलाए चले छोटे बच्चे मुझे पानी पिलाए सुभान अल्लाह पूरी ये चाहिए पानी रास्ते देता भी दे दिया खत्म दे लिया उन्हें वो पानी नहीं लिया ना उन्हें तक पानी आए मेरे सजनों एक करबला का वाकया तो लंबा चौड़ा है लेकिन ईटा में दे या 15 मिनट दे तकरीर नहीं पूरी थी आज तो शुरुआत समझ करेंगे हैं लेकिन टाइम मेरे अंदाज पूरा क्या हो गए